میاں صاحب سرکار نے، تہاڈی نذر کرساں۔ جس طرح میرے بھائی نثار یاور صاحب دسیا کہ چوہدری احتشام کی پتہ لایا، برادری وچ میں آیا۔ تے میں تے گل آنا بھائی، تساں نہ تساں کی پتہ لگنا، پر ساڑا وی تساں کی پتہ لگا، میں اصلی آئے سے۔ کیونکہ اسٹیج سیکرٹری ہونا نا، اس نے ہتھا چ ہونی محفل۔ اس بندے کی اللہ پاک نی طرفوں عطا ہے۔ یہ ہر بندے نا یہ کم نہیں ہونا۔ جڑا ساڑا کم آ، یہ بھی ہر کوئی نہیں کرنا، جڑا انہاں آلا، یہ بھی ہر کوئی نہیں کرنا۔ تو ایک دو بول انہاں بھراواں نے میں حاضری تاں لواساں جے، کیونکہ یہ محفل وچ موجود کوئی نہیں۔ پردیسی جڑے فوناں سننے ہونے، انہاں نی حاضری زیادہ ضروری ہونی، کیونکہ جڑے اتھے بیٹھے ہونے، وہ اپنا نام بار بار دسی سکنے، لیکن پردیسی جڑے سننے آلے ہونے، انہاں نا نام ضروری گھننا پینا۔ یہ گل الگ ہے کہ اتھوں فوناں چوں پیسے نہیں بھیجی سکنے، لیکن انہاں نی چاہت کی مدد رکھے ہاں۔ یہ ساڑے پردیسی بھرا جڑے فوناں سننے پے، بالخصوص انہاں نی نذر کرساں۔ مرزا ندیم صاحب، مرزا خورشید صاحب، مرزا خرم صاحب، مرزا نوید، مرزا زبیر، مرزا مبین، چوہدری عدنان فضل، چوہدری وجاہت فضل، چوہدری منیب، ثاقب بھٹی، مرزا جہانزیب صاحب اور ساڑے بھائی ابرار صاحب بحرین تو آن لائن جڑے سننے پے، انہاں نے چاہت، چوہدری تصور صاحب اور میرے بھائی چوہدری نوید، دولہا بھائی چوہدری فواد اور ساڑا بھانجا چوہدری دلیل گجر۔ سرکار میاں صاحب اور فاتح کھڑی سرکار نے آخیا، او میرے اللہ، تے دل کھڑ رس تے دیوے سنبھالا، او تکے دیون والے بہتے، تے تو ہتھ پکڑن والا۔ دھکے دیون والے بہتے، تو ہتھ پکڑن والا۔ تو سرکار میاں صاحب نے آخیا، اک گناہ میرا معاف ہووے، اک گناہ میرا معاف ہووے، دیول دیش نوالا، گناہ میرا مالک دے، پر نبھاون والا، گناہ میرا مالک دے، پر نبھاون والا۔ کسے ہور طرز ادائیگی وچ تساں سنانے آں۔ بسم اللہ جی۔ واہ جی واہ۔ اسی کسے دے کجھ نہ لگدے، اسی کسے دے کجھ نہ لگدے، نہ کوئی ساڈا، ساڈا دردی۔ پردیسی کیتا، پردیسی کیتا، پردیسی کیتا، پردیسی کیتا، جویں زمانے دی ماسٹر نماری دی۔ پردیسیاں نی خصوصی جا پر مرزا زوہیب صاحب، مرزا ندیم صاحب، مرزا خورشید صاحب، مرزا خرم صاحب، مرزا نوید، مرزا زبیر، مرزا مبین، چوہدری عدنان فضل، چوہدری وجاہت فضل، چوہدری منیر، ثاقب بھٹی صاحب، مرزا جہانزیب صاحب، یو اے ای تو آن لائن جڑے بھرا سننے پے، اور چوہدری نوید گجر، چوہدری تصور گجر، چوہدری تحریر گجر اور دولہا بھائی چوہدری جواد۔ ایک دو تو بہت ہی نمبران جاتے مطابق۔ اور میرے بھائی چوہدری ذاکر گجر کو منگیالہ اور چوہدری انور گجر مداری۔ مرزا زوہیب صاحب، مرزا ندیم صاحب، مرزا خورشید صاحب، مرزا خرم صاحب، مرزا نوید، مرزا زبیر، مرزا مبین، چوہدری عدنان فضل، چوہدری وجاہت فضل، چوہدری منیب، ثاقب بھٹی صاحب، مرزا جہانزیب صاحب، یو اے ای تو آن لائن جڑے بھرا سننے پئے، اور چوہدری نوید گجر، چوہدری تصور گجر، چوہدری تحلیل گجر اور دولہا بھائی چوہدری جواد۔ ایک دو تو بہت ہی نفرات جات کے مطابق۔ اور میرے بھائی چوہدری ذاکر گجر تو منگیالہ اور چوہدری منور گجر مداری۔ محمد بخشا، راضی رہن پیارے۔ او دکھ قبول محمد بخشا، راضی رہن پیارے۔ او چنگا وے دکھاں وچ دل بھردا۔ گل اے ہے، اس گل وچ شک ہی کوئی نہیں کہ چوہدری احتشام گجر ایسا فنکار ہے جس کی اپنے اور پرائے سارے پیار کرنے۔ اور میں اس وجہ تو بھی اس عزیز پر خوش ہاں، کیونکہ کھلی لے جڑی ہے، انہاں نے اپنے گھر نہیں ہے۔ اس دوست نے، اس عزیز نے باقی لوکاں نا بھی خیال رکھیا، دوسری لائن سننے والے نا بھی خیال رکھیا، اور جڑیاں سیف الملوک نیاں طرزاں یا نعت کی دوسرے انداز وچ پیش کرنے نا رنگ جڑا ہے، اس نے اگر اپنایا تے اے بہت سارے نئے چاہن والے پیدا کیتے، بہت سارے پیار کرن والے لوکاں دے وچ اس دوست نے اضافہ کیتا ہے۔ کیونکہ محسن بھائی جڑے، کیونکہ انہاں نی تے اپنی فیلڈ ہے، لہذا اس گل وچ بھی شک کوئی نہیں کہ اج واقعی اپنی برادری نے اندر اچھی گیا، گجر برادری نے اندر اس غوثیہ نے مقام پر احتشام گجر نے چہرے نی رونق جڑی ہے، چہرے نی رونق جڑی ہے، اور ہسنے ہسنے محفل کرنے نا انداز، یقین کرو پسند آیا۔ تے جے اگر تساں کی بھی پسند آیا، ہتھ کھولی کے پورے انداز نال، پوری محبت نال تاڑی۔ اور بہت اچھا انداز میرے بھائی راجہ محسن نا، اللہ پاک مزید انہاں کی ترقی عطا فرمائے، انہاں کی اس منزل نے اندر ایسی اچیومنٹ عطا کرے کہ پوری دنیا نے پر دوئے دوست راج کرن۔ دوستو، محفلاں کیتیاں نہیں جانیاں، کروائیاں جانیاں۔ جس محبت نال، جس احترام نال، جس پیار نال تساں بیٹھے ہو اور جس طرح تساں اپنی محبت نا اظہار کیتا ہے، یقیناً چوہدری احتشام گجر میزبان بھی ہے اور مہمان بھی ہے۔ اس قبیلے نال، اس برادری نال انہاں دا تعلق ہے اور انہاں بہت سوہنی محفل، اور محفل نے اندر اگر سرور آ جانا، مزہ آ جانا، اور سنن والے محظوظ ہونے، تے میں سمجھنا یہی محفل دی کامیابی ہونی ہے۔ رزق جو جس طریقے نال بھی ہونا، او مالک کائنات پہنچائی چھوڑنا ہے۔ بہت سوہنی تساں محفل سنی ہے، بہت اچھے انداز وچ اپنے میزباناں نا، مہماناں نا خیال رکھیا اور عزت دتی ہے، حوصلہ افزائی کیتی ہے۔ میں بھی خوش ہاں، یقیناً اے شیر خان بھی خوش ہے۔ بس گل یہ کہ ایک شعر، مہربانی، رکو، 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 رکو۔ میرے عزیز چوہدری فواد احمد گجر آف کورسیا، انہاں نی محبت کی سامنے رکھنے ہوئے ایک شعر، تے پھر اس تو بعد مائک دوستاں نے حوالہ کرساں۔ میرے محترم جناب راجہ طارق درویش صاحب، او بھی اس محفل دے وچ موجود ہے، بڑی محبت والے لوگ ہیں۔ شعر ہے جی کہ تخت دل ہے تیری ہی یار زینت۔ توجہ جی، راجہ محسن صاحب، تخت دل ہے تیری ہی یار زینت، جے کوئی اور بٹھایا تے تاں۔ تخت دل ہے تیری ہی یار زینت، جے کوئی اور بٹھایا تے تاں کی، ایس دل دے گوشے وچ تیرے باجھوں جے کوئی اور پھرایا تے تاں۔ ایس دل دے گوشے وچ تیرے باجھوں جے کوئی اور پھرایا تے تاں کی، تینوں چھوڑ کے پھر محبوب کدھرے جے کوئی اور بنایا تے تاں کی، تیرے کوچے تو یاور ایک قدم اگے جے کوئی اور اٹھایا تاں کی۔ بہت شکریہ، بڑی نوازش جی۔ دوستو، تساں محفل جاری۔ میرے جناب، حمد و نعت شہ ملوک تو بعد کھلے جے میدان وچ مجاز رنگ وچ تساں دوستاں کی شعر سناساں۔ بڑیاں خوبصورت گلاں یاور صاحب تساں دسیاں۔ ظاہر گل ہے، جتھے بندہ جانا، انہاں کی پتہ لگنا چاہیے، کوئی آیا سا، تو اساں تساں نے آئے ہاں، اساں کی پتہ لگنا، اساں کسے نے آئے ہاں۔ جے دوئے گلاں نہ ہون، تاں اس نے جانے نا فائدہ کوئی نہیں۔ او دسنے نا کسے بزرگاں گل سنائی سی، کوئی بڈھی نے کسے نا پتر مری گیا، تو بڑی رویا کرلایا پٹے، تو بینا کرے۔ تو کسے پچھیا، مائی جی، پتر تساں نا کوئی گل بات والا سا؟ کوئی بڑا نامی گرامی سا؟ اے جی نہیں، بہت شریف سا، بہت سادہ سا، نہ ہی کسے نال چنگی تے نہ کسے نال مندی۔ اس آکھیا، شکر نے کرنی مردود سروں لتھا ہی ہے، جیڑا نہ کسے نال چنگی کرنے جوگا تے نہ مندی۔ ظاہر بات ہے، جتھا گچھو، اتھا کوئی چنگی اپنی طرفوں کرنی پینی، تساں نال چنگی ہوسی، اس کی تساں یاد رکھسو۔ یعقوب صفری صاحب آکھیا سا نا کہ بے ادب محفل کرے یاد کوئی نہ، با ادب مجمع یادگار ہوندا۔ اس دا دنیا وی کردی احترام صفری، جس نوں ادب دے نال پیار ہوندا۔ سب تو بڑی گل ایہہ ہے کہ محفلاں تو ہونیاں رہنیاں، رزق روزی وی جڑا نصیب وچ ہونا بندے کی لبھنا رہنا۔ لیکن اتنا ٹائم گزری گیا، کوئی جنا پھر کی بنتا ہویا، کہہ نہیں آیا، یہ بڑی گل ہے۔ اس گورسیاں کرائے نے۔ ویسے اتنی دیری کوئی نہ کوئی پھر کی پھری کسنی یاور جی، کیا خیال ہے؟ وہ جاگو سر کوئی پر کنارے بیٹھا، پر کمرے تے پورا بوتل کھولی ہوئی سی۔ وہ اپنے سرور چ لگا، چھکو چھک تے نال باہر سے پرے کمرے چ۔ ابے نی پچھلی عمر سی ہن، تے پچھلی عمر ہے بندے نی کھنگ ہی نہیں کھلنی یاور جی۔ ابے ہوراں نی کھنگ نہ کھلے، جاگت بڑا ڈسٹرب ہے بھائی، باہر بہوں کھنگنے۔ انہاں نی کھنگ مکی بڑا ڈسٹرب کرنی۔ تھوڑی دیری برداشت کرنا رہیا، تے بعد وچ ایک گلاس ایک بائی نا بوتلے چوں، تے پر ابے کول گھنی گیا۔ آخن لگا، ابا جی، اے کھنگو والی دوائی ہے، تے اے پی گھنو تے کھنگ نہیں رہن دے۔ ابے ہوراں وی او دوائی سمجھی نا تے چھکی کھڑیا گلاس۔ انہاں بیچارے نہیں سا پتا۔ او پی رہے تے اس ریشہ شاید چنگا پٹیا نے۔ ریشہ چنگا ٹریا باوے نا، کھنگو نوں آرام آ گیا۔ کوئی ہفتے دو گزرے تے باوے کی فیر کھنگ لگی۔ تے پترا کی آنے، پتر، او دوائی دے نا، بڑی زبردست دوائی سی کھنگو نی۔ بھورا نہیں چھوڑیا ریشے نا۔ اس آیا، ابا جی، تساں ریشے نی گل کرنے ہو، ایمان نا بھورا نہیں چھوڑنی ہے۔ تے بڑی گل ہے گورسیے گرائیں نی، بھئی حالاں تک کوئی جنا پھر کی بندا ہویا، کہہ نہیں آیا۔ ہیں؟ او محفل ہے جی، کتنا بزرگ، سسی نے موضوع شعر پہ پڑھا۔ سسی نے موضوع یاور جی کوئی گھنٹہ شعر پڑھے نے۔ گھنٹہ جلے سسی نے شعر پڑھ رہے، جنا پھر کی تو کیا تانا، چودھری جی ہے جی، اے کوئی دو چار ایک شعر سسی نے موضوع سنائی چھوڑو۔ تو گل ہے، انشاءاللہ اساں کوشش کرساں، جہاز جڑا کہ جڑیاں بزرگاں برا دوستاں نیاں کوئی فرمائشاں یا پوریاں کری جائیے۔ تے کچھ اس تو قبل بھی محفل ہوئی سی، کچھ چیزاں رہ گئی سیاں، او بھی میں کوشش کرساں پوریاں کری جاؤں۔ اے کافی دیر تو فرمائش ہے، اور غالباً اس شعر نی فرمائش جس بندے دتی سی، او بڑے خیال ہے دنیا بھی کونی۔ مرزا عدالت صاحب، اللہ پاک جنت وچ انہاں کی اعلیٰ مقام عطا فرمان۔ پچھلی دفعہ جس ٹائم ساڑا پروگرام ہویا سا تو انہاں نی یہ فرمائش سی تے رہی گئی سی۔ چلو، او تے نہیں، پر انہاں نا گھر گیا۔ تے مرزا تجارت صاحب اور مرزا فیصل صاحب، چوہدری ندیم صاحب اور چوہدری فیصل صاحب، مرزا افتخار صاحب، فرانس ہونے جڑے، اور مرزا ابراہیم صاحب، بحرین جڑے، انہاں نی چاہت دے مطابق تساں سارے بزرگاں برا دوستاں نظر شعر۔ بزرگاں اسی بڑے میرے انداز وچ پیش کیتا ہویا۔ دولہا بھائی چوہدری فواد اور چوہدری تحلیل گجر، چوہدری تصور گجر اور چوہدری نوید گجر، چوہدری منور گجر مداری، مرزا چنگیز صاحب، مرزا جہان زیب صاحب، انہاں نی خصوصی نظر۔ سرکار آنے۔ مسافرا سفر نو جانکار، او مسافرا سفر نو جانکار، او انتظام کر لے شاماں پے گئیاں۔ اے گزرا راستے آئے پر خطر وچوں۔ آئے تمام کر لو شاماں پے گئیاں۔ واہ، واہ، واہ۔ دوستو، ایک شعر میرے بھائی جناب ملک وسیم صاحب، ملک وسیم اعوان چکڑالی ودال نا تعلق ہے، ملک عمران چکڑالی ودال، ملک عثمان بن شبیر چکڑالی ودال اور عرفان حسین کلر سیداں۔ انہاں دوستاں نی چاہت ہے کہ شعر ساڑے علاقے نے بہت ہی اچھے شاعر میرے بھائی جناب چوہدری ابرار بابر صاحب جو انہاں تعلق ہے۔ انہاں نے ایک بڑی خوبصورت گل لکھی، سرکار فرمانے آنے، سجنا تابعدار صدقوں اصل و نسل دا آں۔ تابعدار صدقوں نسل و اصل دا آں، قول و فعل دے برے توں نسدا میں۔ تے کدی لگے شکنجے نوں توڑ دیندا۔ ہائے کدی آپ شکنجے وچ پھسدا میں۔ یہ کدے دل دیاں بالیاں یار جانا۔ ہائے کدی یاریاں جت کے دسدا میں۔ کہ بابر سجے بدنیتاں دے شہر اندر۔ ہائے بکل صبر دی مار کے وسدا میں۔ میں جناب بڑا پیارا شعر پیش ہویا، بکل صبر دی مار کے وسدا میں۔ ہر شاعر نا اپنا خیال ہونا، سب اپنے اپنے خیال، اپنا اپنا۔ یاور جی، ماڑا وی ایک گھر آ، ادھر وی دسو نا۔ انہاں نا وی ایک گھر آ، کی دسیا تھا ہے؟ ادھر انہاں نا وی گھر آ نے۔ او کیونکہ محفل شادی نی ہے، تے او گپ وی یاد آ گئی کہ دسنے نا کسے جنے پترے نا بیاہ کیتا۔ بیاہ کر لا تے جتھے گیا رشتہ شتہ کیتا تے کڑی نے پیو آکھیا، بھائی گل اے، رشتہ میں تو پہنچائی دیساں۔ چوہدری نوید صاحب، کھڑی گچھو۔ اس آکھیا، بھائی رشتہ میں تو پہنچائی دیساں، لیکن میں بندہ بڑا غریب ہاں، تے جنج زیادہ نہ آنیا۔ کوئی 30 بندے ہون یا 50 زیادہ زیادہ بندے نال جنجا کے نیچے آن۔ اس آکھیا، جناب کوئی مسئلہ نہیں، 50 بندیاں تو اوپر نہیں ہون لے جنجا نا، اے بے فکر رہو تساں۔ بڑا مطمئن کیتا اس کڑی نے پیو کی۔ تے جس لے کھڑی اس نا جنج، او 300 نال لایا اس۔ او کڑی نے پیو اگے کھلتا سا استقبال واسطے، جلے اس تکی نا پوری گارد، اس کی پئی پئی گچھن گچھاں۔ اے میں اس کی آکھیا سا 50 بندے کھڑے ہیں، تے پوری گارد لائی نال۔ او جلے کول پہنچیا، اس آکھیا، او تو کیا پٹ کیتا؟ میں تو کیا آکھیا سا بھائی 50 بندے آنے ہو، اے کیا کیتا ہی؟ او بھائی یاور جی اگوں آنا، بھائی سردار جی فکر نہ کرو، بندے انہاں چوں 50 ہی ہے، باقی چولاں ہی۔ اس آکھیا، او چولاں پئیاں، ہن روٹی تے کھا سکنا ہے۔ ایک شعر قریشی انور سرکار نا، دلہا بھائی نی چاہت مخصوص، چوہدری فواد احمد، چوہدری عقیل احمد گورسی، چوہدری محمد اسحاق گجر اور چوہدری محمد حسنین عرف لاڈلا گجر، چوہدری عمیر گجر، چوہدری سرفراز صاحب رتیال، چوہدری تحلیل گجر بورسیاں، چوہدری وسیم احمد دولا بھائی، چوہدری ریاست، چوہدری وقاص گجر، چوہدری احسن ندیم صاحب۔ انہاں بھراواں نی چاہت پر شعر آ۔ سرکار آخیا، بدل گئے دلدار تے کی ہویا؟ بدل گئے دلدار تے کی ہویا؟ او وقت اے لال حالات وی بدل جانے۔ اے بدل جانیاں رتاں بہار دیاں۔ اے بدل ہوئے جانیاں رتاں بہار دیاں۔ ہائے عمراں نال جذبات وی بدل جاندے۔ نسلی رکھدے بھرم یاراں آلیاں دا۔ یاور جی، نسلیاں نی اتھوں پہچان ہونی۔ نسلی رکھدے بھرم یاراں آلیاں دا، او بات کوئی نسل تعلقات وی بدل جاندے۔ بڑی کمے دی گل ہے۔ اے چڑھدا نشہ کیا ساگر تمندری دا۔ کیا ہونا؟ ہائے بندے اپنی اوقات وی بدل جاندے۔ چڑھدا نشہ جا ساگر تمندری دا، بندے اپنی اوقات وی بدل جاندے۔ بسم اللہ۔ سرفراز نظر کرنا ہے شعر۔ بے بہا بزماں نی رونق شعر ہے۔ تے چوہدری نا بڑی خوبصورت اس نال گپ شپ لائی ہے۔ اصل ایہہ ہے کہ کچھ چیزاں ہونیاں جیہڑیاں وراثت تے ملیاں ہونیاں۔ تے جیہڑی گل بندہ خوبصورتی نال ادا کری سکے، اوہی اچھی لگنی ہے۔ چپ وچ ہوندے ہزار فائدے، اس خاطری میں دلدار چپ۔ بہرحال، کوشش کرساں ٹائم نال نال تساں بھراواں نیاں فرمائشاں زیادہ پوریاں کریے۔ ایک شعر سرکار فرمانے آنے، نثار یاور سرکار کی نظر کرنا ہے۔ بدل گئیاں سجنو، بدل گئیاں۔ تھوڑی جی تساں نے وی داد نے مستحق ہاں، تاں اے جیہڑے جنے بیٹھے نے وی تھوڑا جہا زور مارساں۔ پھر مزہ بنسی، اساں وی کوشش کرساں۔ بدل گئیاں تگلو بدل گئیاں، بدل گئیاں نی اکھیاں دلدار دیاں۔ اے جیہڑے پردہ وچھوڑا نہ سہندے سن۔ اساں دا چن چڑھیا، رتاں آئیاں سن موسم بہار دیاں۔ ملنگی دل توڑ کے لنگھ۔ ہائے جیڑے کھانے سن قسماں پیار دیاں۔ بول نہ بول نہیں زور میرا، بول نہ بول نہیں زور میرا، او ذرہ شفقت دی دیکھ اوئے نگاہ کر کے۔ اے بوجھی لے کے شراب دی آزاد راتوں۔ ہائے کیا بے کیا مریو گیا گناہ کر کے۔ بہت شکریہ۔ واہ جی واہ، بہت بہت۔ سائیں ویران سرکار نے 70 سال رہ گئے، کوشش کرنے ہیں۔ سرکار فرما رہے ہیں۔